پوء انهن جي زبان طاقت واري هئي، تقويٰ واري هئي، پرهيزگاري هئي، اهو جيڪو زبان مان الله وارا ڪڍندا ها اهو ٿي پوندو هو. فرمائيندا پنهنجن پٽن کي ابا مان توهان جي گهر ۾ ڪڏهن وفات نه ڪندس. منهنجا دوستو ٿي سگهي ٿو ائين؟ فرمائيندا پاڻ سان ڏاڏا سائين توهان وٽ 11 پٽ اسان جي ڏاڏا سائين ٿيا. چوندا توهان جي گهر ۾ ڪڏهن وفات مان نه ڪندس، نه پنهنجي گهر ۾ وفات ڪندس. اسان جي ڳوٺن کان تقريباً 3 کان 4 ڪلوميٽر اڃا زياده ٿي سگهي ٿو. رات جي ٽائيم ۾ دين جي خدمت لاء، پروگرام جي لاء، ديني دعوت لاء ويندي ڪري انهن ڳوٺاڻن کي فرمايو آ مون کي قرآن مجيد آڻي. وضو فرمائي سڌا ٿي قرآن پنهنجي ڇاتي تي رکي چي پاڻ منهنجي ٻچن کي ٻڌاء جا حاجي صاحب دنيا ڇڏي. صرف لفظ اهي. اڃا منهنجا دوستو ٻڌايان توهان کي حيران رهجي ويندو ته هي ڪيئن ٿي سگهي ٿو جيڪي دنيا وارا نه ٿا مڃن ان جو مثال ان جا سائين اسان جي ڏاڏا سائين ۾ موجود آهي صاحب. سو منهنجا دوستو اهو هلال ڪمائڻ جي لاء قرآن ڪريم انهن کي فرمايو، يا ايها الذين آمنوا ڪلوا من طيبات ما رزقناڪم اي ايمان وارؤ! پاڪيزه شين مان کائو جيڪي اسان اوهان کي رزق بڻائي ڏنيون آهن.